صاحب قرآن آیا، وس پئی رحمت دی باران۔ صاحب قرآن آیا، وس پئی رحمت دی باران۔ صاحب قرآن آیا، وس پئی رحمت دی باران۔ صاحب قرآن آیا، صاحب قرآن آیا، صاحب قرآن آیا۔ عرشی فرشی خوش تھی ڳئے، عرشی فرشی خوش تھی ڳئے۔ ہاں، عرشی فرشی خوش تھی ڳئے جو محبوب رحمان آیا۔ او نہیں، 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 بھل ڳئے ہو، تساں نہیں بول۔ عرشی فرشی خوش تھی ڳئے، عرشی فرشی خوش تھی ڳئے جو محبوب رحمان آیا۔ سبحان اللہ۔ وس پئی رحمت دی باران، صاحب قرآن آیا۔ وس پئی رحمت دی باران، صاحب قرآن آیا۔ آقا آئے تاں دنیا تے پھیل ڳئی خوشبو ہر سو۔ آقا آئے تاں دنیا تے پھیل ڳئی خوشبو ہر سو۔ شیطاناں نے ماتم کیتا، خوش تھئے بختاں والے رو۔ شیطاناں نے ماتم کیتا، خوش تھئے بختاں والے رو۔ امت کوں بخشاوݨ کیتے، امت کوں بخشاوݨ کیتے سوہݨا سئیں ذیشان آیا۔ سبحان اللہ۔ امت کوں بخشاوݨ کیتے، امت کوں بخشاوݨ کیتے سوہݨا سئیں ذیشان آیا۔ وس پئی رحمت دی باران، صاحب قرآن آیا۔ وس پئی رحمت دی باران، صاحب۔ ٻال امیراں دے سب چا کے واپس طائف دوڑ پئیاں۔ او دائیاں آیاں ہن مکہ، توجہ بھئی، ٻال امیراں دے سب چا کے واپس طائف دوڑ پئیاں۔ ٻال امیراں دے سب چا کے واپس طائف دوڑ پئیاں۔ پر دو جڳ دے شہزادے نوں ساریاں دائیاں چھوڑ ڳئیاں۔ پر دو جڳ دے شہزادے نوں ساریاں دائیاں چھوڑ ڳئیاں۔ سعدیہ تیری جھولی اندر، سعدیہ تیری جھولی اندر نبیاں دا سلطان آیا۔ نعرۂ تکبیر، تاج و تخت ختم نبوت، شان رسالت، شان رسالت، اچھی، اچھی، اچھی۔ شان رسالت، شان صحابہ، نعرۂ تکبیر۔ تھک پئے ہو 2، 3 گھنٹے دے جلسے اچ۔ او قوم جیڑھی ݙو ݙو ݙینہواراں، ترے ترے ݙینہواراں جلسے سݨدی ہے، تھکدی نہیں۔ آکھو سبحان اللہ۔ ہاں ہاں، انشاءاللہ عادی تھی ویسو، ہولی ہولی۔ نعرۂ تکبیر۔ توجہ بھائی، میرا عقیدہ کیا ہے؟ میرے سئیں دے وانگوں جڳ تے کوئی آیا نہ آݨا ہے۔ میرے سئیں دے وانگوں جڳ تے کوئی آیا نہ آݨا ہے۔ روز حشر تئیں عرشاں فرشاں جس دا چرچا رہݨا ہے۔ روز حشر تئیں عرشاں فرشاں جس دا چرچا رہݨا ہے۔ ساݙی سوچ وی جتھ نہ پہنچے، ساݙی سوچ وی جتھ نہ پہنچے، ساݙی سوچ وی جتھ نہ پہنچے، گھن کے ایسی شان آیا۔ ساݙی سوچ وی جتھ نہ پہنچے، ساݙی سوچ وی جتھ نہ پہنچے، گھن کے ایسی شان آیا۔ وس پئی رحمت دی باران، صاحب قرآن آیا۔ وس پئی رحمت دی باران، صاحب۔ آخری شعر بھئی، فرش دی ہر شے، عرش تے کرسی میرے آقا دا مل نہیں۔ توجہ کیا پیا تاں توجہ چاہساں بھئی، فرش دی ہر شے، عرش تے کرسی میرے آقا دا مل نہیں۔ فرش دی ہر شے، عرش تے کرسی میرے آقا دا مل نہیں۔ بعد خدا ہے سب کجھ آقا، لیکن مختار کل نہیں۔ بعد خدا ہے سب کجھ آقا، سب کجھ آقا، سب کجھ آقا، لیکن مختار کل نہیں۔ بعد خدا ہے سب کجھ آقا، لیکن مختار کل نہیں۔ قاسم آخری کیتے، قاسم آخر امت کیتے، عرشاں دا مہمان آیا۔ قاسم آخری امت کیتے، عرشاں دا مہمان آیا۔ وس پئی رحمت دی باران، صاحب قرآن آیا۔ وس پئی رحمت دی باران، صاحب قرآن آیا۔